السلام علیکم۔ افلاس نے بچوں کو تہذیب سکھا دی، سہمے ہوئے رہتے ہیں، شرارت نہیں کرتے۔ محترم بھائی جان، پچھلی ڳلی دے وچ وی میں ہک چھوٹے جیہے جواد علی مہدی نال میں تہاݙا تعارف کروایا ہے۔ اے ہݨ نال ہی اݙے دے نال امام دی جاہ ہے۔ امام دی جاہ دے اتے اپݨی مدد آپ دے تحت چھوٹے چھوٹے ٻال دکان بݨائی پئن۔ کیا ناں ہے تیݙا؟ ثاقب۔ ثاقب رضا۔ اے سودے شودے کتھوں گھن آندا رہندے؟ کمبھار والی بیکری توں گھن آندا۔ تے اے اپݨی مدد آپ دے تحت دکان بݨائی پئی ہے؟ جی ہاں۔ تے تیکوں پیو ماء پیسے ݙتے نے یا آپ پیسے کٹھے کر کے سودے شودے گھن آئے؟ آپ پیسے کٹھے کر کے سودے۔ اے پوری دکان تیری کتنے پیسے نال آئی ہے؟ 1000۔ 1000 روپے تاں کٹھا کیتا ہے؟ جی ہاں۔ تے بعد اس توں بعد اتھاں تے آ کے دکان بݨا ݙتی۔ تیری روز دی کتنی سیل ہے؟ 80۔ 80 روپیہ روز دی؟ 280 روپیہ۔ اچھا، 280 روپیہ تیرے روز دی سیل ہے۔ اچھا، کوئی عوام کوں پیغام ݙیوݨا چاہندے؟ ہاں۔ کیڑھا پیغام ݙیوݨا چاہندے؟ کرونا وائرس دے حوالے نال عوام کوں کیڑھا پیغام ݙیوݨا چاہندے؟ بیماری دے جیڑھی اتنی پوری دنیا تے وبا آئی ہوئی ہے، ہر طبقہ متاثر تھئے ایندے توں، توں عوام کوں کیڑھا پیغام ݙیوݨا چاہندے؟ کیا آکھݨا چاہندے عوام کوں؟ گھر رہون تے محفوظ۔ گھر رہون، محفوظ رہون، ٻیا زیادہ رش اچ نہ ونڄن۔ جیڑھے یعنی کہ گھر ٻاہر ودے ہوون تاں گھر ونڄن، 20 سیکنڈ ہتھ دھوون، ماسک منہ دے اتے چاڑھن۔ تے ہتھ دھوون تے سلام نہ گھنن۔ سلام نہ گھنن۔ تے ملن جلن نہیں۔ ملن جلن نہیں۔ تے مسجد اچ نہ ونڄن کہ یا ونڄن؟ مسجد نہ ونڄن۔ اگر ونڄن سہی تاں فاصلے نال نماز پڑھن۔ ٹھیک ہے، وضو گھروں کر کے ونڄن۔ تے تساں ماسک کیوں نہیں چاڑھے؟ توں یعنی کہ پیغام عوام کوں جو ݙیندا پئیں بھئی تساں ماسک دا استعمال کرو، تے تیں کیوں نہیں ماسک چاڑھے؟ Corona virus. ہاں، توں عوام کوں کیڑھا پیغام ݙیوݨا چاہندے؟ تیں آپ تاں ماسک کیتے کونی، تے توں عوام کوں آہدے بھئی ماسک دا استعمال کرو۔ میں آپ غریب ہاں، میں ہݨ دکان کیتے کر، دکان دے پیسے ملسن تے اپݨے مال گھنساں، اپݨے گھر آندے سودے اشیا گھنساں۔ اچھا، اسے دکان دے وچوں؟ یعنی کہ توں آہدا پئیں کہ بھئی، جیڑھے ویلے سیل تھیسی میݙی، جیڑھی بچت آسی، اس بچت نال میں اپݨا وی ماسک گھنساں، گھر والاں دا وی ماسک گھنساں۔ تے صابݨ گھنساں۔ صابݨ گھنسیں۔ ڈیٹول گھنے۔ ڈیٹول گھنسیں۔ تے اے کیڑھی شے ہے؟ اے پتنگ ہے۔ اے ہک پتنگ کتنا دی؟ اچھا، 10 روپے دی ہک پتنگ۔ اچھا۔ چلو ٹھیک ہے، ممتاز شام کوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔